السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستان محترم، آج ہم جانتے ہیں سورہ یاسین کی فضیلت و برکت، سورہ یاسین کے پڑھنے اور سننے کے فائدے۔ آخرکار سورہ یاسین پڑھنے اور سننے سے کیا بینیفٹس ہوتے ہیں، کیا فوائد ہوتے ہیں اور اس کی کیا فضیلت ہے، پڑھنے والے کو کیا نصیب ہوتا ہے اور اس کے صدقات اور اس کے آپ کو کیا وجوہات اور اس کے کیا فوائد نصیب ہوتے ہیں، ساری معمولات سمجھتے ہیں۔ اگر کوئی بندہ کسی بھی مصیبت میں ہے، انشاءاللہ تبارک و تعالی وہ چاہتا ہے کہ میں مصیبت سے آزاد ہو جاؤں، تو اس کو چاہیے سب سے پہلے قرآن عظیم کی تلاوت کرے۔ اور قرآن عظیم میں جو سورہ یاسین ہے، یہ ایک سورت بہت ہی فائدہ مند ہے۔ اگر آپ پڑھ سکتے ہیں تو پڑھ لیجئے، نہیں پڑھ سکتے تو صرف سن لیجئے۔ انشاءاللہ تبارک و تعالی اللہ پاک آپ کی تمام مشکلات کو آسان فرمائے گا، غیب سے آپ کی مدد فرمائے گا۔ یوں کہیے، اگر کاروبار رکا ہوا ہوگا تو کاروبار میں برکت و ترقی عطا فرمائے گا، اگر کوئی پریشان ہوگا تو پریشانی کو دور فرمائے گا، بیمار ہوگا، بیمار کو اگر پانی پڑھ کر پلائیں گے تو انشاءاللہ تبارک و تعالی بیمار شفا یابی پائے گا۔ اور اگر کوئی بندہ کسی بھی مصیبت میں ہوگا، وہ چاہتا ہے کہ میں اس مصیبت سے چھٹکارا پا جاؤں، اس مصیبت سے میں آزاد ہو جاؤں، اس مصیبت سے میں اچھی طریقے سے فل طریقے سے میں اس سے آزاد ہو جاؤں، تو اس سورہ یاسین کو پڑھ کر وہ اللہ کی بارگاہ میں دعا کرے، انشاءاللہ پاک اس کی اس پریشانی کو اللہ پاک دور عطا فرمائے گا۔ اگر دکان نہیں چل رہی، دکان میں گراہک نہیں آتے، تو دکان کی گراہکی کے لیے، دکان میں برکت کے لیے یہ دعا یعنی سورہ یاسین ضرور پڑھے۔ اگر پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف ایک مرتبہ سن لے، انشاءاللہ پاک اس کی تمام مشکلات آسان ہوگی اور جس مقصد کے لیے پڑھے گا اس میں کامیابی ملے گی۔ اگر کوئی بندہ قید میں ہے تو قید سے رہائی کے لیے چاہتا ہے کہ میں رہا ہو جاؤں، تو رہائی کے لیے سورہ یاسین پڑھے، اللہ کی بارگاہ میں دعا کرے، ایک وقت مقرر کر لے، انشاءاللہ پاک اس کی غیب سے مدد ہوگی، اس کو قید سے رہائی مل جائے گی۔ اگر کوئی بندے کے گھر میں کوئی ایسا شخص ہے جس کے گھر میں کوئی خیر و برکت نہیں ہو رہی، پیسے میں رزق میں برکت نہیں ہو رہی، تنگی ہوتی ہے، تو اس سورہ یاسین کو پڑھ لے یا سن لے تو انشاءاللہ پاک وہ تنگی دور ہو جائے گی، وہ پریشانی دور ہو جائے گی اور اللہ پاک آپ کی غیب سے مدد اور امداد عطا فرمائے گا۔ اللہ پاک آپ کو مشکلوں سے آسانی عطا فرمائے گا، مشکلوں سے آپ کو نجات عطا فرمائے گا، اللہ پاک آپ کی غیب سے مدد فرمائے گا، رزق کے دروازے کھول دے گا اور آپ کے رزق میں زیادتی عطا فرمائے گا، اور اللہ پاک آپ کی ہر مشکلوں کو آسان فرمائے گا، غیب سے مدد امداد عطا فرمائے گا۔ یوں کہیے، اللہ پاک اپنی رحمت کے دروازے کھول دے گا اور آپ کے لیے تمام آسانیاں ہوتی ہوئی چلی جائیں گے۔ اگر آپ صبح کے وقت میں سنتے ہیں یا پڑھتے ہیں تو قسم خدا کی مومنوں، یہ قرآن عظیم کی تلاوت آپ کے دلوں کو، ذہنوں کو، نظروں کو اور آپ کے جسم کو، اور جس جگہ پر پڑھیں گے اس کو بھی فراوانی عطا فرمائے گا، روشنی عطا فرمائے گا، اس جگہ پر اللہ پاک اپنی رحمت نازل عطا فرمائے گا اور اللہ پاک کی رحمتیں چھما چھم برسیں گی، رزق کی برسات ہوگی، غیب سے اللہ پاک آپ کی مدد عطا فرمائے گا۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے بہت سارے فوائد ہیں، اس میں انشاءاللہ تبارک و تعالی پڑھنے والے کو سب سے پہلے دینی اور دنیاوی فائدے ہوتے ہیں، ذاتی اور اس کو آخرت کے بھی فائدے محسوس ہوتے ہیں، دنیاوی اور آخرت کے بھی فائدے اس کو ملتے ہیں، یعنی دنیا بھی اس کے کام بنیں گے اور قبر و حشر بھی آسان ہوگی، اس کے نیکیاں بھی ملیں گی، اللہ پاک گناہوں کو معاف عطا فرمائے گا۔ یہ اتنا پاورفل ایک وظیفہ ہے، یوں کہیے دعائے حاجات بھی کہہ سکتے ہیں۔ اگر کسی کا نکاح کا انتظام نہیں ہوتا تو وہ اس سورہ یاسین کو پڑھے، اپنے لیے دعا کرے، نیک رشتہ اگر چاہتا ہے تو اللہ پاک اس کو نیک رشتہ عطا فرمائے گا اور اس کے غیب سے نیک رشتے کے لیے وہ بھی انتظام اللہ پاک عطا فرمائے گا۔ اللہ پاک آپ کی ہر مشکلوں کو آسان عطا فرما دے گا۔ یوں کہیے کہ زندگی کے تمام معاملات بنتے ہوئے چلے جائیں گے اور اللہ آپ کی تمام مشکلوں کو آسان عطا فرمائے گا۔ چلیے اب ہم پڑھتے ہیں۔ آپ اس کو سماعت کرنے سے پہلے کانوں میں ایئر فون وغیرہ یا پھر آپ دکان کھولتے وقت اس کو وہاں پر رکھ دیجئے، پڑھ لیجئے یا سن لیجئے، اور اگر آپ جب دکان کھولیں تو اس کو بجا کر رکھ دیجئے اور اس کو آواز سے سنیے
और इंशाअल्लाह तबारक व तआला जब आप इसको सुनेंगे और वहाँ पर आप इसको कुरान अज़ीम की तिलावत शुरू करेंगे तो अल्लाह पाक आपके रिस्क में, कारोबार में खूब बरकत अता फरमाएगा। चलिए अब हम पढ़ते हैं, आप समाअत कीजिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम, इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम, तंज़ीलल अज़ीज़िर रहीम, लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून, लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून, इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून, वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून, वसवाउन अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून, इन्नमा तुन्ज़िरु मन इत्तबअ अज़्ज़िक्र व ख़शिय अर्रहमान बिलग़ैब, फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम। इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आथारहुम व कुल्ल शैइन अहसैनाहु फ़ी इमामिन मुबीन, वضرب लहुम मसलन अस्हाबल क़र्यह इज़ जाअहल मुरसलून, إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون، قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم، قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون، وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين، إني آمنت بربكم فاسمعون، قيل ادخل الجنة، قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين، وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين، إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون،
يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم يوقظون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتأذوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون
اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن
الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون
وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول
يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون۔ یہاں سے سورہ یاسین مکمل ہوئی۔ اب آئیے ہم مختصر سی دعا کرتے ہیں جو کہ ہم ہر سورہ مبارکہ کے بعد میں کرتے ہیں۔ پہلے فضیلت بیان کرتے ہیں، پھر سورہ مبارکہ، پھر اس کے بعد میں دعا کرتے ہیں۔ اس دعا میں شامل ضرور رہیے۔ اب ہم دعا کرتے ہیں، آپ شامل ضرور رہیں، آمین کہیں، کمنٹس باکس میں آمین ضرور لکھیں، اور جو آپ کے دل میں جائز تمنا ہو، دعا ہو، اس کو آپ ضرور لکھیں کہ ہمارے لیے حضرت یہ دعا کریں۔ انشاءاللہ پاک میں ضرور نام لے کر دعا کروں گا، انشاءاللہ تبارک و تعالی کوشش کروں گا نام لینے کی۔ اگر نہیں لے پاؤں تو لیکن میں پھر بھی سب کے لیے دعا ضرور کرتا ہوں۔ یا اللہ پاک، ہم نے جو سورہ یاسین پڑھی ہے مولا تبارک و تعالی، پڑھنے میں کسی طریقے کی جانے انجانے میں کوئی غلطی خامی، مولا ان خامیوں کو معاف عطا فرما۔ یا اللہ پاک، اس سورہ مبارکہ کو اپنی رضا کے خاطر، مولا ہم نے تیری رضا کے خاطر دل سے پڑھی، مولا اسے قبول عطا فرما۔ اس کی برکات سے مولا تبارک و تعالی سب سے پہلے ہمارے ظاہر و باطن، ہمارے جسمانی، ہماری روحانی، میرے مولا روح کو سوار دے۔ یا اللہ پاک، ہمارے جسم میں روحانی طاقت و قوت عطا فرما۔ اس سورہ مبارکہ کا قرآن عظیم پڑھنے کا مولا سب سے پہلے ہمارے جسموں پر اور روحوں پر، ذہنوں پر اثر نصیب عطا فرما۔ یا اللہ پاک، ہم سب کو سورہ یاسین کی فضیلت و برکت سے سرفراز عطا فرما۔ یا اللہ پاک، جس نے جس مقصد کے لیے پڑھی سنی ہے، یا اللہ پاک ان کے ان جائز مقاصد میں کامیابی کامرانی عطا فرما۔ یا اللہ پاک، جو پریشان ہیں ان کی پریشانیوں کو دور عطا فرما، جو بیمار ہیں مولا انہیں شفا عطا فرما، جو قرض میں مبتلا ہے مولا قرض سے نجات عطا فرما، جو بے اولاد ہے مولا ان کو نیک صالح اولاد عطا فرما، جو غیر مقدمے میں پھنسے ہوئے مولا ان کو رہائی عطا فرما۔ یا اللہ پاک، جن بچیوں کے گھر میں نکاح نہیں ہو رہے مولا ان کے لیے غیب سے اچھے اچھے رشتوں کے انتظامات عطا فرما۔ یا اللہ پاک، ہم سب کو اہدنا الصراط المستقیم پر گامزن عطا فرما۔ ہم سب کے ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو، کاروبار، گھر کی مولا سب کی حفاظت عطا فرما، کھیت کھلیان کی مولا حفاظت عطا فرما۔ اب آپ جو بھی دعا اپنے لیے کروانا چاہتے ہیں وہ کمنٹس باکس میں ضرور لکھیں۔ اب چلیے ہم دعا کے آخری الفاظ بولتے ہیں۔ اللہ پاک، جو دعائیں کی ہیں پنجتن پاک کے وسیلے سے، حضور پاک کے وسیلے سے، ہماری ان دعاؤں کو اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ جب دم آخر یا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔